ہر ایک تا بندے کے بست چاکرا رند بلوچھیں مسترا دوشی گرو کا کجدا کھائے ہاگتے کھائے بھاگتے کھائے ہاگا کھسا نداتا شاہدی دروگیں جانے گوہری سردار نئے کے جڑے نے جمبرے زگریں زمستانی شپے گوشتا مریدہ پھل گدا میر چاکر سردار تھوائے ابن میر چاکری کھولا دیا میں صاحب بدانیہ موید دوشی گرو کا کجتا تبار واجی رکھتا سیمی برا شک چھرتا میر چاکرے کھل دفا بورے بیانے آڈرا سیگی مزیں برج بنا دوشی گروہ کا دوشی گروہ مد دی تھگا مگوک بھی تھگا ریب چھڑ تھگا ہانی تو دیندہ تھا منا گوشتا میرے چاکرا گندے مبارک پھسگا کو ناروائیں کسوا گوشتا میرے مبارکا بل مرید بر فیلی آکو چاکرے ماہیں جنا تھونی آخر مار شیدی ہاں برے میں ہنا غریب ہو رکھنے ہانی سراوہ بشکتے ریش ساگی کاری کتے ٹکی پھری غائر کتے کھشی موارک لترا جتی مریدہ پھل گدا گندے مریدہ جیرتا حق بار واضح رکھتا داخل کی پھیرے کتا لتر شدتا کرشتا ملکاں گوری زورتا بٹا گوشتی ابا منی بابو تھوئے ترا بشک کاری فکتے ابا لتر منا تیگاں جدیں بورا لوندری لوکتے جاگی مہونا رت کے رند کھنوی قربالتے ابا منی ابا جوانے تو نہیں تھا سومری میرے بہاڑی بر پری مندب جنک کو نرمگاں ہانی کو بے گوشیں مندب جنک کو نرمگاں ہانی کو بے دوشیں قرآن جزی رواں بھی لوڈگاں ہانی کھائی کو دروشماں بشتے نواش کو روشگاں بے بھی جان کو تھوشگاں ہانی کو ارتن دروشماں ابا ہانی کو سلطان سرا دوست مناشی ہر کسا سمان اللہ ابا ہانی کو سلطان سرا دوست مناشی ہر کسا نی بورا کو لا کے تھورا بشکا میرے مندوا ہانی آری سے پتا نمنا کھولک مسیوی پل رہا سٹا امیری سملا جان ایک فرقو ہیں گلا رولا ہما مردار لا اوکا سنگے گردنا رولا ہما مردار لا اوکا سنگے گردنا تو راستیں چمبوا روزش گریبیں ٹکرا وقت شمہاد لنگنا روشک چھرگر دیکھنا بلا پھج بیاروں براک منا مگو گریبی ہیلا حجا رواں زیارہ کھنا 30 سال سالی کھٹ گئے حج گلیا نشکنا روشی ظاہرہ زورتگا ہانی دکو کے گما مکو کیری والران گردان چھرا ناشتا کھاں ما رندہ نیجرا رندہ ما اولی پیشگا تیر کمانے چٹگا رندہ نشانی آگتا آگو کمان تیران چتا گوشت فکیر دیوانگا بیارے کمانے دیت منا مند کمان تیری جنم داتش کمانے چھوروی آن چھمب باگو ہرک دی دا گوشت میرے چاکرا بیارے مریدانے چھگا دیتی فکیر دیوانگا گندو ملنگ گئے ہو امتا چچو مرید یاسنا مرید کشتا مرید کسے مادنا چڑگنش مرید زامشی جت کا کسی وقت در نخف مرید خوان لوہا اینیو آفس نے کسی وقت چل تنوے یہ سائشیا مرید کا جواب دینا چاکرا فرما گوشتا مریدان چگا بیارے چھوروی خوان بورے تی ملا گندو مریدان چگا چہرہ زی چل رہا نہیں چھوڑ نہیں تھی مڑ مرید آوتے گوشتا میرے چاکرا بیارے مریدانے چگا دیتی فکیر دیوانگا گندو ملنگ ہمتا چچو بوری آسن چرا دی لوہا پسی دا آرتش میں لوہ خوان میں ارس شے چھما خفتگاں گوشتا اوہے منی لوہ خوان تو میں میری صلح تے کوف گئے نکم چوروا شنگیں تگئے شیراش پھڑچاں خفت گئے نوہا نمبا میں تگئے زنگاں جتاو ریزت گئے خود بے بان گئے زنگاں جتاو ریزت گئے بے بان گئے دا ما ہو بار واضح رکھتا ان سازیت ما ساز کتا ان جیگیت ما جیگ منا ساز کرنے سائے تیر جیگ دی روگیں کو دیچا ساز کرتی ان جیگیت ما جیگ کتا سائے تیر ما بے بارا جتا تیرا کو تیرا ٹکتا رندہ نشانی دورتا سپیش کندہ ریڑتا رندہ شمودا شکتا لائی دہانی اشتا گوشتی شاپ کسان علیکتا نشک نشان شا چیکتا گوشتی ماں کی کسان علیکتا نشکی نشام آئیکتا ماں دستے حوالاش درزتا مندری ملوک آئیشتا رانا کھرگا مبربان سرا رانا میں چھپیں سترم سر سریانی کسیر بھی توشتا مائے دوشی گیرو خان کا جتا ہماش پی کسے ہانیا مادن کھالا ستلا گلا جتا مریدے گا دس تاثیر والے مندری دی کھرگا کسے رودا مندری منت کی مشتی کی دس تقریبنا ستلا کسے گلا ٹکتی دوئے رندوشتا تو گوشتی ماں کسان علیکتا نشکی نشام آئیکتا نشکی ماں دستی حوالا درزتا چاکرے ترسی مندری ملوکا اور ایرشتا کھرگا مگروانا سرا رانا میں چپیں ستلا سب کا نشانی ظاہرہ ہانی دلہ دار گندا آت کا منندہ نہیں جرا
دا ترکی بروت ما وٹتا دتھا می در بیتون درا دتھا می در بیتون دفاع گوشتی رندا شای عقل بروا مڑ ہانی سے رندا شای عقل بروا مڑ پھلے مریدا نے تمہیں لوہیں کھوانے واڑ ہانیا پجاتا گوشتا میرے چا کرا ہانی مرید بش کے تھرا وانجا مریدا پھل گرا وانجا مریدا پھل گرا سردار ہانی کے در کارو منا تے کوہ دلا رحمن کا براتا منا برات نکا نی تئی دمبا مسندا گفتگاں میں ہر دوازدہ ہیں بند سختگاں منی منا کھرد مخاشے سنگتا مجوانا فکیری والرا ہانی مرید یہ جگتوں زور مڑ زور کوٹ لیا ڈبتوں گوشتوں ہانی منا دستا مجان تی دد منا لائق نیا تی ہنی گلے مردان کا زور تو ڈبتوں تگانی تو بھاشکنی نظریلے تگو میں ڈھنگراں پھڑ پھالوا ہوش تگاں خوفک سنا سارا مکاں آئینہ کو دکھن گرا منا کھور مخاشے دیدگا ہانی منی تھئی ڈولا نیا تھو کو امیری نر مگا ہانی بادشاہ زادی تھو کو امیری نر مگا میں کھوڑنا کھلنڈی بستگا میں گوہرا گفنا کھپسگا میں لائف نگاری تحتگا میں لائف نگاری تحتگا شیرہ منا کھرکھا بگا میں درما جڑو کے رت کو بابی تگو سودا گرانی زالی تھوے زالی منا ہانی گرے اکھاں گوشی منا شاہ مرید زوری نوی کہ یتلا چار کی بھی مار مزارو بلکمی اوگار کھاں اوگار روبستا کھنے اوگار کھاں چولیڑ بھی منگا ہوائی درخی منا کھش دراشی کوٹوا عجمہ مرید درہاشتا شاعر مرید ہے دمی نمبر ہے